መጀመሪያ ናይ ዝጋብሔር ሰባት ከይና ንጽናሐሞ ንጹም እዛ ሓደ ቦታታ ይብሉስ ትንሳሃይካ ገለይዶ ከመይ እዩ አነ ዘይተረደን ጉዳይ የለ ማለት እዩ 4 ጾምኛ 4 ጾምስ ብስጋ ቲ ጸባ ስጋ ገለ ጥራሕ ድዩ ስለለይ ወልዑዶ ገሃነም ያ እቲ መንግስት ሰማይ አትዩ ወይ ከዓነ ላብ ገነት ያትዩ ትኻሊ ተጋብርካ ብዘሳዕሲ ትኻሊ ተጋብርኮ ኮዩ መጀመሪያ ዘመን ቦታትና ክሰብኩን ሃለይ ስታዲየም ኩን ነይሮም መጀመሪያ አማንኹን ፍርሃት ዝጋብሔር ያለኻ ናይ ዝጋብሔር ሕግታት አጽንዕ አጎኒ በዳሊ እምበር ተበዳሊ አይትኹን ኢሎም ይማሃሩ يصنع كاو تصم تذي غينو كم زنا يلومنيو موبايل حسكا شاورتي تحصوكا دم ناچنغا لا بيت ክርስቲያን موبايل حسكا لا بيت تاعكم تقولو ده وشتي قال لهم كله توالاش كله حسوت كاين بقى صوم حسوت بيت ክርስቲያን مسعام حسوت صلاه مصلاي حسوت بمسلينت زيسي من يخردن انا زي تملس اللي حتلو زيني كل حسوتنا خوني يخلو كم زي فيلمي ناي چاندرادو غانغرا تولو انوركم تخطاتاليت فيلم نيرا مش كم يخوني يسمعن لعنه كتعزومنا على خاص كم بقى تعزومو نتعزازب بحقي نتعزازب قدم كامي نيرو سب كصمنا حاليه مجمريا فرحات زغابير نيرو اماننه اماني اغوني استبدل سب صنع شمغالي تسمعي سب نوره نمغا اغونتهم شيطاون تتصقع زنوره بامثالي الناس نبر سويلكا لخفتيلو صدق زጫወት ሰውነቱ ዘይ ጸረ ዋላ ጨና ድንብ ናጨንያ ምስ ሞባይል ሕስካ ለቤተ ክርስቲያን ለቤተ ማህበር ከምዚልካ አምዝና ገበርካ ጻዕዳ ነገር ገለ ጌርካ ባታ ቤተ ክርስቲያን ኮሚ አጣዓባቢያ ኮሎ እናውዓሉ ነጽይኻ አቢልካ ላውሽት ብስሩውንኮ ሽኳይዶ ሞባይል ሕስካ ተአት ምስ ሽኳይዶ ምስ ጫማኻ ሽኳይዶ ሰውነትካ ገንብ ናጨናኻ ይኾነ ሻወር ወሲልካ ነጽይኻ ጻዕዳ ጌርካ ጫማኻ አውጽይኻ ከምዚ አልካ ዳዊት ሕስካ ጥራሕ እኮ እዩ ትንስህሉ ቦታ እኮ ቤተ ክርስቲያን ማለት አነ ናይ ሎም ወለደኛ ከምዚ ፊልም ተመስሉ ይስምዓሎ ታንደራሉ ተኸታታል ፊልም ለሎ ከም ተመስሉ ይስምዓሎ ስለዚህ ከምኡን ከውን አለና መጀመሪያ እምነት يحتت كمو بمقصال نسب كريلنا نغور نغر سوا بقى بزي ساعات نسب كريلنا طرح يغيا سبتايو سبسي كنغركم بونت مريامن يلكم له سبسي سب مالت ጨናዊ سب انت هاليكا طرح يسب مخانك زفلتك انا كنغركم سب مالت انت هاليكا طرح يسب مخانك زفلتك انت ذي باللخا سموخانك لعين يرويل كم زي مش ادقي وي كلبي مويتا بروحوق تخيد كيچنينا ادقين كلبي انتحر مويتا مسي خفت زلو بتاس ጨኖም بتام ጨነውት ስለልኾኑ بروحوق تزاويرنا خمزيلنا إلى نخيد بروحوق ነገር ሰባቱን ከሙይና مزلوا كاو قروت حزنا كساب جرف كشاف صقر رسو نودسو نخورو وا أرا بسر داركا بأير حفا بيلنا نوسدينا عبات زلو عب كميز ولا جنتي نخفنا بلو اتزيول لسابقين عين فلطي لك خمس موتا عدقن كلبنينا نوريو كيرينا زيول لساب كيرينا منتان سمو خان راس الناس كيرينا لك خم انا هنا نروحو ስለዚህ በተለይ በዚህ ሰዓት ከዓለ ለሰብ ስለ ሰብ ክትግደስ ይውልኩም ስለ ህይወትኩም ጥራሕ ስለ ህይወትና በቃ ሰብ ተሊካ ሰብ ሙኻን ካይልፈልተካ ሰብ እንድሕር ዘይብልካ ሰብ ይኾነ
كم زجنوا عدجن كم زموت عدجن كلب انت راح يزريك زي أطفال هذا لكم سلازي سبك بلنيو سب كمزيو مال قديفنا سبات نخون بعلتنا سب نخون سبات بعلتنا سبات نخون سبات كون نخون مالتسي مس سبات مستوم سب يزولس مساعتهم معار أكل نخون بتحساسبانا بكايدانا بجوبانا بخلو معار نخون مسا مس بعل صعلاي بزلوم إذا تعزيكم معكم تذيب لخاي يبل خاي تذيب لخاي فصم يبل خاي بكا لومي تعزيكم معكم ولا وزي محورة ميديا خن عزمنا هلنا رأيوه وزو على محورة ميديا مس فيمس مس هفتام هم يا الله أتزاول لخا يولي أتزاي فلت أي فلتي أتدخا جيجا إيزي أو صبوا دريح توسح تودي كذا تسأكا أيو خذوا لك كذا نعناك حبز لك تبتحتي غزل لسبي أنا كما أنا مالتي ما كان أنا وركو مساج يسقع سب بتعمي زت لأني تاجبر لي تاي قدي لني مو لا لغو تاي قدي لني تاي جبر لي تاخوس خلي نتاي سقدي لني تاي خوس خلي بتحساسبا بجوبا بالسراح بخلو بقول لهم تاخوس خلي زقربني ويلو على خوسخ ويلي سبات دما لافتنا دريا خوص عم تقول تحتي يوللو مساي تخمز ولا مساي زقربني كحسدني وي كطفني وي زقان لي وي كعنا له لا بكساره منقد كاتون تخوين برتا يقبر لي نعي انا يفوتني زلو سب مساي تاقبرني نعي أنا سب لا مساي قارب تخوينو كخفأن عليها كحزن نهالخو كودق نهالخو كخفأن نهاليها زصنع عني أيو خازولني نصي سب مالت أنا لا أي سب أبزلك زقاربك سب يا أخواني شيطاني اللو أنا أبنا هاليني انت أيو قولي لنا أنا جبا يمولو حلنا يمولو سرعي يمولو كما يسبس تايقبرنا باي إذا الشيطان يزول عنه باي وغن أو كما مملو لك عنه لا أنا قارب تخين تايقورم بسرعة عالم كان هباني غاكو أو عالم كتنبرنا حلقها مسال اللي متايدي تفتيرها مسال اللي متايدي تفتيرها كاب قدلس نابل عرف توصل كان ديا دخان هفتا من كعان كامو لك أخم مسال لك مسال ديو ناديو كأخات اللعك وتديو ولا بتحتي خازل لسب كل جزء كفا حماك ودكتك حزنك زي اللسب بتحتي خازل لسب أو صبوا دريات يا خا صبوا كين كعمبيو كفريق خريق كذلك على بتحتي خازل لسب نايلو مسا زلنا جي بتحتي أنا أخونا نريم بتحتي أنا زلوا لك كم زموت خالون أدقن طرحنا أشكوى ده أيهم نقولهم أشكوى ده ندقفهم لكن نريهم مقاس كم زين نبل كلنا نبل أو زم لتبدل سبعة أب بدلات أو قلنا مساعد مخا أفتو بدال إنا نخون أين فلت إن بيت بدالكو لا أنا صباح نجوهونكو سلم تمني أو جب هذا حدر تمنس كم يجر هات عام من كله تحدرها سلذي بدلني أنا أخوانا نافدتها تدوك فوس كم يجر كحلنا يوم بدلني بدل زبدل سب زدقف أو جبؤو تمن حزم حدار مالتي نتسامن كهامي غير ترغاغط له تهام زغورو يفلد اي فلطني سلازي كل غزي بزه الساعات اب صقع بدلات ساعه مخان عبدل اب زبدل ساعات صقع مخان كينكا تاي دم زحاسو
ما مخنيتا تاي تبللا نجر مسيلكم حدا سبسي انتي قدسني زعينت سبي خاكو انتي قدسني هوكت زأتي چنگ زأتي فرح زأتي نعيه زبها النجرات اللي سبي خاكو سبسي انسسان كاب سب كاب انسساس بمتاين فيلا بتحساس بانا انسساكو اي حسبان ودا حبيرن ينزنبره كابن بمتاين فيلا بتحساس بانا سلازي امدر يا عالمنا نبركا عن ده كاب انسسا زي تفلخ عند حركين كانسسا يخا مالتي زحزنا زي تصنعنا زدخم ايها زي تبل زتبدله عوغن خينكا بدلو وي شنغالي خينكا وي بدلو كحسو زرخول منقد ندعب زي تكبر خينكا انسسا مالتي انسسا سب يكون كا مالتي صباح نغهون اتي نايتي زتفلطو زلخا زرخا يبدل وصع دخمت الله يا خاون تسبع على تسبدك تسبي تسبكا سلازي اوغني بتحتيان هذا لو اوغني بعقمي زتحاتو اوغنم زتودل سبات اوغنم بمخان منبر نستمعره حسوت اين نبر حسوت يوسع اين نبر بك حسوت وضحت يومسي تايمو لكع كم ورقس نابلج لجكات دنقيكات فتيكات تبليكات نفوع حلاي قلق انا حتى زخونه نزلت هايدي مسلكم نفوع سب لبحال نايز غابير سب زبحال ابو وصعت زبحال ابو وصع زبحال كميل لسب زي تفلت ونيهم ما اجر وصع زبحال حلاي سب زبحال ناي سبات صبو امبر كفاعت زي دلي